هاي بسم الله الرحمن الرحيم. إن شاء الله درسي دينيا تتوقف على صفة حروفها. كما جنتي حروف نهجاء ولي قلتي ديدمي في سدد ديدمي في سقلي إني خني صفة خورة تربة قبا صفتي خورة تربا بكلمة كينيا بكلمة قونا بكلمان سدد فالا قبدي سقل فالا قبدو سديتم فالا قبدسان همسي في جهرين فالا وليتي شدة في رخاوان فالا وليتي جدو ثاني بينيات جرمالي استعلاء في استفال فالا وليتي إطباق في انفتاحن فالا وليتي هنغانا جدرسين دي تذكر فادا إن شاء الله تعالى ربي سيني على فسو كاجيلو جاء نسبة الرئيسة إيقام سموخي سكا باتنبودا دفتر نوتي تقوتر بالرئيسة yoo daftara dhabdanillee jawwaala keessaa bakka nootiidha bakka sani barreeffadhaa kaayadhaa ta'a amma jenne tana afaan oromootiin barreessaa afaan arabiin dandeessanis afaan arabiitiin garuu afaan oromootiin waan hin jecha afaan oromootiin barreeffadhaa kaaddaa.